اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جا هٿڙا مبارڪ ڪيڏا برڪت وارا ها جو مديني ۾ هڪڙو صحابي حضرت جليبيب ان جو نالو هو. مديني ۾ سڀ کون وڌيڪ غريب مسڪين صورت ۾ سادڙو. وري ان جي جتون شادي ٿي اها به هاڻي مديني ۾ سڀ کان وڌيڪ حسين ٿي وئي. اهڙا رشتا به ٿيا. ان نياڻيء کي هڪ ڏينهن جون چون پيون چاڙهي پاڻ هئين ته اهڙو توکي گهوٽ به ملي ها. شايد تون وڏائي پئي ڪرين، تڪبر پئي ڪرين. تنهنجي ڪري توکي گهوٽ سادڙو مليو آ. ان نياڻي چيو ادي منهنجي بخت سان ڪير مقابلو ڪندي. تنهنجي گهوٽ جو انتخاب پيء ڪيو، ڀائرن ۽ چاچن ۽ مامن ڪيو. مان قيامت جي ڏينهن سڄي دنيا جي عورتن تي سرخرو هوندس جو منهنجي گهوٽ جو انتخاب نبين جي سردار ڪيو آ. صحابه فرمائن ٿا، سائين جن کي خبر پئي، نبي سائين پنهنجو هٿ جو مبارڪ حضرت جليبيب جي چهري تي گهمائي دعا ٿو گهري ته جليبيب ائين پيو چمڪي جيئن سج چمڪندو آهي. هٿڙا مبارڪ ڪيڏا برڪت وارا ها. مديني ۾ بارش پئي پئي، رات جي اونداهي. هڪڙي صحابي عرض ڪيو، سائين گهر وڃان پر اوندهه لڳي پئي آهي، ڪنهن بتي جو بندوبست ٿئي. سائين جن فرمايو، پٽ گهٻراء نه اها لٺڙي مون کي ڏي. صحابي فرمائي ٿو، مان سائين جن کي لٺڙي ڏنم. نبي سائين پنهنجي برڪت وارو هٿڙو مبارڪ ان لٺ تي جو گهمايو ته اها لٺ ائين پئي چمڪي جيئن ٽيوب لائيٽ چمڪندي آهي. هٿڙا مبارڪ ڪيڏا برڪت وارا. حضرت جابر فرمائي ٿو هڪڙي جنگ جي موقعي تي پاڻي ختم ٿي ويو. اسان پاڻيء جو چندو ڪيوسين، ڍڪ ڍڪ پاڻيء جو گڏ ڪيوسين. هڪڙو پيالو پاڻيء جو گڏ ٿيو. سائين جن پنهنجو هٿڙو مبارڪ ان پيالي ۾ جو وڌو ته سائين جن جي آڱرين مبارڪن مان پاڻي ائين پيو وهي جيئن چشمي مان پاڻي وهندو آهي. حضرت جابر فرمائي ٿو، 1500 مسلمانن اهو پاڻي پيتو به وضو به ڪيوسين پر پاڻي کٽڻ وارو ڪونه هو. جابر فرمائي ٿو، هي ته 1500 مسلمان ها پر جيڪڏهن لک مسلمان هجن ها ته نبي سائين جي آڱرين مبارڪن مان نڪرڻ وارو پاڻي کٽي ڪونه ها. ۽ صحابه فرمائن ٿا، اهو پاڻي جيڪو سائين جن جي آڱرين مبارڪن مان نڪتو، ان پاڻي جو مقام الله وٽ زمزم کان به مٿي هو ته حوض ڪوثر کان به اهو پاڻي ڀلو هو.